കൈകോത്ത് നിന്നോളെ അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി. അപ്പൊ നമ്മൾ പറഞ്ഞ വാക്ക് പാലിക്കാണ്. നമ്മൾ 1 ലക്ഷം റുപ്യക്ക് 1 ലക്ഷം കിണറിന് കഴിഞ്ഞ പ്രാവശ്യം നറുക്കെടുത്തിട്ട് കിട്ടി. ഒരു കിണർ കുഴിച്ചു. ഫോട്ടോ ഇവിടെ കിണറിന്റെ ഫോട്ടോ. കിണർ കുഴിച്ചു, അതിൽ വെള്ളം കണ്ടു. ഇതിലുണ്ടോ കിണറ് ഫോട്ടോ? വീഡിയോ ഉണ്ടോ? അപ്പോ നമ്മൾ 1 ലക്ഷം റുപ്യാണ് അവരോട് പറഞ്ഞത്. നല്ല വെള്ളം ഉണ്ടോ? അള്ളാഹു സുബ്ഹാനഹു ഇത് തന്നൊരു സഹോദരിയാട്ടോ. ഞങ്ങളെ പാപ്പ ഇത് തന്നൊരു സഹോദരിയാ. കിണറിന് കൊടുക്കണം എന്ന് പറഞ്ഞിട്ട് ഒരു 50,000 തന്നില്ലേ? ഇത് 50,000 ഞാൻ കൊടുക്കാൻ. അള്ളാഹു ബറക്കത്ത് നൽകട്ടെ. ഇത് തന്നവർക്ക് അള്ളാഹു ദുനിയാവിലും ആഖിറത്തിലും അർഹമായ പ്രതിഫലം അള്ളാഹു നൽകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ്. ആ കിണർ ഒരു കുഴിച്ച വീഡിയോ നോട്ടെ. 1 ലക്ഷം കൊടുക്കണ. 1,50,000 നമ്മൾ കൊടുത്തു. എവിടെ ഇത് മനുഷ്യന്മാരല്ലേ കാണണേ? വേണ്ട. ഇൻഷാ അല്ലാഹ് ആ കിണറിന്റെ പൈസ കൊടുക്കാൻ രണ്ടാമത്തെ കൊടുക്കും. അള്ളാഹു ബർക്കത്ത് ചെയ്യട്ടെ. തന്നവർക്കുള്ള സന്തോഷം അള്ളാഹു നൽകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ്. ഇതൊക്കെ തന്നെയാണ് അള്ളാഹു നമുക്ക് തരുന്ന നിഅമത്ത്. അള്ളാഹു ബർക്കത്ത് ചെയ്യട്ടെ. അപ്പൊ 50,000 കൊടുത്തു, ബാക്കി 80,000 എനിക്ക് പറയാനുള്ള എന്താ അറിയാം? ആ കിണർ കൂടപ്പറപ്പ് തന്നതാണ്. നമുക്ക് വായിക്കണം കേട്ടോ. ഇൻഷാ അല്ലാഹ്. അള്ളാഹു ബർക്കത്ത് ചെയ്യട്ടെ. 50,000 പാതി നന്നായി. 50,000 നമ്മൾ പറഞ്ഞ വാക്ക് പാലിച്ചു. അള്ളാഹു ബർക്കത്ത് നൽകട്ടെ. സന്തോഷം അള്ളാഹു നൽകട്ടെ കേട്ടോ. ഇതൊക്കെ നാട്ടുകാർ തരുന്ന പൈസയാണ്. അപ്പൊ അതൊക്കെ കൊടുക്കുമ്പോ ആളുകൾ അറിയണം. അള്ളാഹു ബർക്കത്ത് ചെയ്യട്ടെ. بسم الله الرحمن الرحيم. قل اعوذ بالناس ملك الناس اله الناس من شر الوسواس الناس الذي يوسوس في صدور الله رب العالمين. آمين. مزيدا. آمين. اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا ومولانا محمد. اللهم صل مثل ثواب ما قرأناه. آمين. هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة. آمين. مقبولة منا إلى حضرة روح نبينا محمد صلى الله عليه وسلم. اللهم ارزقنا في الدنيا زيارته وفي الآخرة شبرنا رؤيته وأوردنا حوضه المورود. آمين. إلى حضرات سائر الأنبياء والأولياء والعلماء والشهداء والصديقين والصالحين. آمين. اللهم إلى حضرات أهل الخير كلهم أجمعين. آمين. اللهم إلى حضرات من ماتوا منا يا رب العالمين. آمين. اللهم إلى حضرات من دفنت في هذا المقابر يا رب العالمين. آمين. اللهم زد لهم شرفا على شرفهم وفضلا على فضلهم. آمين. وكرامة على كراماتهم لديك يا رب العالمين. آمين. اللهم اجعل قبورنا وقبورهم روضة من رياض الجنة. آمين. ولا تجعل قبورنا وقبورهم حفرة من حفر النيران. آمين. اللهم اجعلنا واجعلهم من أهل الجنة. آمين. ولا تجعلنا ولا إياهم من أهل النار. آمين. اللهم اغفر لهم وارحمهم واعف عنهم وعافهم واكرم نزلهم ووسع مدخلهم. آمين. واغسلهم بالماء والثلج والبرد ونقهم من الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس. آمين. وابدلهم دارا خيرا من دارهم وأهلا خيرا من أهلهم وزوجا خيرا من زوجهم وجيرانا خيرا من جيرانهم. آمين. وادخلهم الجنة وأعذهم من عذاب القبر وفتنته ومن عذاب النار. آمين. اللهم نور قبرنا وقبرهم بنور القرآن. آمين. اللهم زين قبرنا وقبرهم بزينة القرآن. آمين. اللهم شرف قبرنا وقبرهم بشرف القرآن. آمين. اللهم علم قبرنا وقبرهم بعظمة القرآن. آمين. اللهم بارك قبرنا وقبرهم ببركة القرآن. آمين. اللهم إذا فارق الفريقان فريق في الجنة وفريق في السعير. اللهم اجعلنا واجعلهم من فريق الجنة ولا تجعلنا ولا إياهم من فريق النار. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب دعوات يا قاضي الحاجات. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا دعاءنا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. واغفر لنا يا غافر المذنبين برحمتك يا أرحم الراحمين. بفضلك صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب.